اقول لك، هاي البشه اشمالها اخذت زلمتها وراحت تدحلب للحجره. غير دقت مني خاله، يا بعد خاله خالتي، يا من فدوى اروح لك خاله، كون ايضا تدغينها دغ وتاخذين حيف امي منها. بس لا تظل تلوق وخليها على خاطري. هلا هلا ومية هلا، هلا بجوية هلا. ابوك اكثر عيوني خويا عودانا، اليوم جيت كم خطار كم الشهر. اليوم وكل يوم شاشني، انت غريبة، انت خالتي وخالة بدير الغير مسلح. عود خويا انا قلت سودا علي اختي سميشة، سودا علي ابوها الله يرحمه ويسكنه فسيح جناته. إيه الله يرحمه ابو سميشة بعد. قلت لازمن ومن كل ولابد اروحن يمها، اقعد يمها اداريها، افضفض شوي عن خلقها، اسولف وياها. مليش هي خيتي ومهضومة ومظلومة يا من سودا بوجهي. هلا هلا ومية هلا. يا خالي يمتى ترد وتجيب لي اخبار او تحكي لي عن حالهم، تحكي لي عن حالهم وتقول لي شنو صاير. لا ام لا ام لي تحين، لا ام لي تحن ولا حن علي. لا هلا هلا، قال الدكان كله بدير. لا خالي شغلي متروس العين خير من الله. شو اقول طقيته بعين بدير؟ لا خالي انا عيني كلش باردة. هسه قل لي سويت؟ ها اقول لك هذا هلال غير طلع ما ينقدر عليه. شلون؟ طلع لي بسالفة اذا صارت اخلص من طلايب جوية او راسية. شلون؟ لا صدق وروح امي. خالة انا احكي نيابة عن ابوي، هو يرخصني. اي انت تقعدي هنا على ما تملي. يا بعد قلبي يا خالة. اخ هذا زربت خاصرتي. ها ايش تردين؟ ها نقوم؟ امري لله. من رخصتك؟ مرخوص خويا، كان هالقعدة هنا وين اروحن؟ انت وين؟ انت لا تتدخل. ها بلاكت انا ويا امي. انت ويا امك؟ ايه. يلا ابوي. خالة اياك تشني. انا استشنن، ايش مالني خيبلة تسودنت. اي ظل قاعدة شأنك ما تحسين. احس من؟ موش تحسين، تحسين يعني يصير عندك اثنى حال. اعرفها. لا احنا ما نطلع منا لهنا اذا ما يكت الحاضر والغايب. ها ولك بس اريد اعرف انت ابنها لو اختها؟ لا انا وحيد ابنها العود. ها. ايه هو ما رضى تاخذ على ام الشريكة، عرفت يا لا؟ إيه. اسكت وحيد. ليش يسكت بوي؟ زلمة يحكي خله. انا من زمان متحامل عليه وادور له حجه. اي بويا شو تريد بالله؟ الحاضر الغايب. ايه عدا ونغدا. لا انا الحاضر نغد لك اياه مرتين اظن ثلاث، انت وهليل وبدير، بس الشهادة لله والدنيا فوت وموت. لا ابويا الغايب بعد ما منغد لك اياه، راح انغدك نغده يكون طول عمرك ما تنساها. ايش قلت بويا؟ هاي امي. ها شفت شلون طلعت الحاضر الغايب؟ هذا الحاضر. يا عمي موتني ولا شفتها موتيني. موتني ولا شفتها موتيني. يا عمي. عقد لو روح اختي انا ما رضيت عليها وديتها البيت علي، شنو انت ما تصدق؟ ولك انا هذا اللي مسودني، شلون توديها البيت علي؟ من ورا اختك ما تقبلها، شلون بالله انا عرفت ليه؟ ولك انا من ورا علي وفاتحة نسيبه وخر الزواج منها، النوبة جتني طابة عوي، شلون اظل من غير زواج؟ عاد روح العمامة واخطبها حكالك. ولك شو قلت لي؟ شو قلت لي؟ ابنه مصوب وانا رايح اخطب. تعجلها شلون؟ ويخطبها علي كل شيء بالغسمه. بالغسمه؟ اي كتب منه موكب انا ما حركت قول انا قاعد. ما نطلع منا لهنا اذا ما بيتي وانا حربيه، انا على الوالدين يحكي لو يشرط علي. ولك زين ابوي البطل. وين بدير؟ هابي ها الحقه ما يشوفه ابوي من يتعصب ابوه ما يشوفه. ابويا والكم ها. كف الفاتحة. هي فاتحة وخسرانه. عد عيناك عديد. يا ولك امشي ولك. ابويا يقول لك ابويا يلا يمانا وياك. يلا والكم.